Euzubillahimineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve bihi nesta'inuhu ve hayrun nasirin ve mu'in. Yan resvacikçi yantan hazirin kuni khidmat la diringi di masail şer'i kun ki mah mübarek Ramazan yang atijamen uglek sinan zarurina tataynan dün kureyanti khidmat la hazir sunset. وسوت إسنال ينتان دي نغاشي دي برنامج لفتكن كن للسلام عرض بيت السلام عليكم ورحمة الله وبركاته. دويل زا غاچان ديرين مهمان خصوصي دي غتي سوالات كن لجواب تاميوت بفرز حجة الإسلام والمسلمين شيخ موسى علي عرفاني فيق بسكيوتيوت سوت إسنال لاكوي فيق بلا السلام عرض بيت السلام عليكم جو. دويل زا ليك سنان شكريا عدا بيت كي يرز يري قيمتي وقت كن في سي غاچي دي program penu ngachi di sawalat kun la jawab tamas kyot payot pi aran la shukriya adabet diri program penu inshallah ati jami'an urgos payot pi sawal lat kun ano sawal chik du in ki ngati atir isti'mal bet mah mubarak ramazan de baranu shah sahib aran la sawal du in ju wataz mah mubarak ramazan anu atir isti'mal bet ya mah mubarak ramazan anu ya di رژیم یاد پایود پرستوان لا 30 نمید آیا اوده واکسینو کوی روزا لا چند مشکل چیک چچینا یا من دی باریان ارس مول بسد. مرسی شکریه. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. سلام علیکم. ینتا تمام برنامه پولادی پروگرام پولفتین جز کن گاما انشالله الرحمن دی سلسله مسائل شرعیه کن که متس دیو برنامه پو زب یا دیوشچینیوتام مؤمنین کلا استفاده چچدرتو مؤمنین کنی دیکن استفاده بچدرتو شست خداوند سهمزات بگنی انشاءالله دعا پسند آئیں تنگ آمانا دی مسائل شریعانی کامل سے خدا توفیق شد لسون شک دیانو نعوانی که ریتریس بود بیدی سوال به جواب پو مراجع ازام کنینی نظر پو دی سفل بیان بید اولی که عدی من دو یومد شتوا یومد دیولا کچیگا 3 لکسنا تریجمیوت مثلا ngati gulab yongad maskor gulab bia kashfo gulab yongad yang ati ol saganu jing saganu soyong dersona leksina 3 kachiga leksina zobede ni maraji konu kana waqte ki risala e amaliyan la maraji sonsedona matistana ngati di maraji ezam kununis naqal bachejo تو دی اشتوال لتریس نمبر پوکارا هدین اما دین خصوص واسه زره گل نرگیز زره مندوک چیمیا کی نرگیز زره زره دم تو دی بولا چونچ خصوص واسه زره یعنی 3 مسنون نتیج این در بی حساب باشه یعنی بیان به دی تریجیم یونکان اشتوال مندوک لتریس نمبر پوکارا هدیوت اما خصوصا دی گل نرگیز بولا تریس نمبر پوکارا هد بول سکدری یا دی زوج جدر بنا پس چون باید ملت بول یعنی دی چیز پر خصوصیات چیک یاد میسر سیاره بیان بس دی تریجیم کن نگاتیر ویگا نگاتستاند آیا دی تریجیم کن تاس پیکار روزا چپچی لیامن مرادی دام کلونیا نظریه پو اختلاف دیانو نگاتس آیت الله مکارم نا رهبری نظر پو اگر کتو نگاه ویدزسنا دی بزرگان اسکال نقل باچه روزادار کنی پرت اتر کن استعمال بود پو سنتی مستحبی یعنی ریالوه اینجو دی اتر پو روزیانو سما استفاده بود پو دی مراجع ازام کنی نظرن اما ادله سیستانی پیق بزرد مستحب من اما مشکل سامد دیو روزا چپا بی سبب چجد من باشد باشی جو یان سوال چیک چیکی ngati مریض پون خنون لجو دی سپری گوتین زوگ جو دو یا کو پودر زریعه کا گوتین زوگ یا یہ سی زریعه کا دیو استعمال با زوگ ده سنچی کن کی کوئی لوا مریض ہوتن کوئی هیز یونگن ہوتن اوده من پو چی پودر زریعه کا این چی یا یہ سی زریعه کا این ادو ماه رمضان آسمی ngati مشکل یوت کن لا استعمال بانگین چی نمن دیوانین چیار مورد باشه سدی واریانو داره دی مسئلات کو ngati یول کنیانو کلیک سینا پیشون بود بی مثلا چه جزر بنا ngati کنیانو ساسوف نا یا باقی نام کنیانو مثلا توتبانا ngati پهاڑی علاقہ چھانا دی چوفنیانو مبتلا چھانا دی هیچ یونجات فی مسئله پودو نتیز گرانگوت بی ملساین بنا دی هیچ یونجات فی مسئله پوچھانا دیانو مراجع زام کوئی نظر پودیو انجو یاری بھی استفادہ باید پی دی ایکسپرینا دی بارڈر پی ذریعے کا کی کوری ہیس بولا یا کوری دی ہیچ یونجات فی مریض بولا
ده مریض پولا کو شفای مین استفاده بتا مراجع زم کنین زرت دیو نجا مشکل چه دیو روزا چکپور بی سبب چجاست من بخشی جویان زول دایان سوال چیک چیکی ngati داخسن مریض سون خلا ngataz اکسیژن تنجرت مثلا حس مصنوعی جویا نقلی حس ngataz یا گیسی زری که ما اکسیژن تنجرت آیا دیو چند مشکل چیگیو تا یا می دیو نسایان جانا نظر پو بیان بدی مراجع زم کنینیست یعنی دیو نسان یعنی مشکل چیمت جا اکسیژن پو کوی کا پلاستیک جیتوب شدن سے یا ده گیس فی ذریعه گا دیو کوی وی نمگوز پی مشکل پنا مثلا دارت هیزن ما یا خواه مثلا جگه جا اکسیژن کمی چانا دیمین خواه استفاده باشه تان خواه کل تان خواه دیو ٹھیک باید دیمین یا مراجع زم کنی زرت دونی دست من بنا توگلا دیو سان جا روزا مشکل سیک بچا من روزا پسیج بخشی جویان چیک چیک جو ngati جامعه نولک سینامانا مبتلا بیت به مسائل چیگین جو کی ngataz گو چونس نو بده جو گو گاتو چونس نو بنا مثلا ngati در یا سوین پولیو ngati رزین سرنوک روزا دوک سناشکال بسو سیادو زولاتی اون گو گاتو چون گاتو سنوب نفوی روزا لا مشکل چچینه یامن روزی حالاتین بخشش دیانو کو مراجع زم کنی نظر میشد دونی رانانو نتاوا ما نظر شوین چیچی شوین نیز گاوگا با جگه خچیه گانوا بیل اتفاق بیان دست اما دی مسئله تنه ونان دیانو کو نتاوا مسئله نیز پیجو یک دفعی مراجع ازام چی چوپا چیز رد یا خچی زرد دیونه نمید من جمله آتا رهبرین اطلاع مکارمی نظریانو بنابر احتیاط دی بزرگار کو نظر چیان کتو دی چون روزی حالت انورزی یا آده چون بو کتو چیان تبدار یا بورتون اکتانا دیو کتو بانا کتو چیز جنجو زمنا روزا پو احتیاطی که بینای دست روزا پو باتی چچن هر یاب نا روزا پو مت کمی پزا دوب برگوشش بشین نایم باشش اما اطلاع سیستانی فیق بزرد جا مشکل نه اما کراهت شدید یوتره دیو کراهت شدید درچسب پو ایتولا سیستانی فیق پوز دون رساله پیانو کوری فیق پوز رساله پیانو کراهت شدید داره میندو پین اما در فتوای جدید اون تو بیو ایتولا سیستانی نظر پیانو دی کراهت شدید پوچیز اون تو جوز من اضافه یعنی کراهت شدید دربنا دیشی دیانا زور نکتو بهترین چه کراهت شدید بکنه چون چرگال بنا چی شدین جوز بنا آیان رهبرین ایتولا مکارمی نظر بکار سبجازین دیترس مؤمنین کنینیس احتیاط بنا ریال باین اما خود آقای ازای نظر بکرم آقا زرد کراهت شدیدیو دیلس بیم بخشی جویان مسئله چی چیکی ngati غواسی مسئله جو ده ngati در مثلا گاڑی واری اکسیدنت چانا یا میگ چون بوده چانا ngati غواز اومد چون روکی تنسون سه اومدد بسه پینز کن کن داخسن کوینز یا کنتی گولا مثلا توپی گونه کوین گون میاد بی سامانون گونه یا کنتی گون لدیان ریسکری سکون چون توپی تنسون سه خودی دن پینگ تان یا با مدد بیتن خودی واسن کوی روزا لچن مشکل چچینه یا من دی برنچ باز دی مسئله پیانو بیان ایتولا سیستانی نظر یانو چی رس دیگوا دی بی گونه سون محافظی یا چی رس گوا چی سکریس سون یا گوا چی سکوس سون مثلا چومی تنس باید بود بی داره ابزار کدو یا مایات کدو ویس دونیس کوی گوا یا کوی دومون لا یا کوی خانه چومی چاچو بود مینه محافظت جستون یانو بهیونه ایتولا سیستانی که پوزر نظر پورنو گامیونو چاو مشکل میتر روزا پو صحیح ده اما ایتولا مکارم رهبری فیقوز بیان به جودیانو چی یوزه بنا ایتولا مکارم فیقونا ایتولا سیستانی فیقوز اگر وی که تیپی که تو گونه چانه که تو تی بیس کوی خانه چو میگن شدون به حساب دیگر یعنی روزا پیانو مشکل چجاست من ایتولا مکارم ایتولا سیستانی اما رهبری فیقوز چیز رو جوزه بند یعنی انو مثلا کوز گونچه گونه چو گونچه ده جو درش کیال تنکان دیا سویمار کنه نیست چی گونه چه چیز گونچه گونه چه گو می پورا بوری که بیار چایود بی گونچه گونه چه ده رهبری که اقوزره دیا مشکلیات روزا پو کلان کور گیاب نا قضا با روشاس این اگر روزا پو یعنی رهبری نزنیم روزا پو چودی اگر تی تو گونچه کتو گونه که تو چیم که تو سونزه دی محافظ اندازه اما باقی اتنا مکارم ناتلا سیستانی فیقوز چی بیان به جوزه بنان یعنی مشکل مد روزا پو صحیح بخشست بخشی جویان سوال چیک چیکی داخسن نیرز موز که ngatan داخسن دی آب مدلق مثلا سینگزمت چی بحث بومن میا مثلا ngatan چی چیز کوری گو مثلا دو زخ چیشن و کسنو بوکی و ده
چیز بو یا مثلا مایعاتی شتینا دوکتو یا آب مذاب دوکتو گرمسماچو دوکتو یا مثلا اتی روغن تل ول دوکتو و دونیانو کوی حکم پوچیش چیزی روز بخشی جودیانو یرز بیان باز داره نتس دی یعنی چی اسمو باید بیانو آبه مطلقی بحث اکزس یعنی اسکیما چیانو نتو گوسل تاسو گوسل نکاتو دوچی اندر بکو دی سوال اما دیر یابنا سایر مایه داره تیلیو دیا داره یرز مثال پیره بیان بس مثلا تیز توکس کنیانو یا مثلا گریمس یا پیکالاری دن سر چی سایم اسواجو دی پارانو مراجع ازام پونی بیان به رهبرین مفهومنیز بیان به مشکل مد اما چو پوکولا چو که تو این که تو زز نکه تو مشکل دو مسواش ادلا سیستانی که پوست بیان به دیانو جان مشکل می دیا این توزین روزا پو مشکل سچسمن اما ادلا مکاری که پوست بیان به جودیانو احتیاط واجبی که بنا شخصه قضا و دوباره هم من لکم برگوشین دی لاس پوانجا میتامر باشه بخشی جو آخری سوال بودیو اینجو که این اتاز داستان غسل ترتیبی اتا جا مشکل چامت کد سری کن اتیر گو پروچا چانا لیکن غسل اجتماعی اتا تمام ارگو چوی نوکچی برگوشزین جو برابر نو برگوشزین دی فرزا چیک چیز غسل نیت بس کس کری تمام ارگو ماه مبارک رمضان اگر چوی انگا تو سنوز که تو زست ناریگنا آیا کوی روزی حکم پوچیش چازین دوچی بیان بچ بخشی دیانو مراجع ازام کنین بیان به جوی رامنا اگر نگاه کتو به جس نکتو دیانو امام خمینی نظر پجودو امام خمینی فیا پوتاسل منندو احتیاط واجبی که بنا شخص روزانه غسل پنج چیز مسین بعد کنس dengan adik ya pozian yad na edama tavanci kasar magar in ki zabana lekin diyan yas perega yod hezet masalan istiqlal beyin dis pero po complete batimine juni pura batil sosine choti na zabana pura batil dosment zeret agas diyan bayan be roza puna batil so amma agar yeres toba ka toba na kato wa shir himse yozana gosul niyat ka toba na kato diyan zeret yari gosul bo sahin amma roza fo qaza dobar bushin ادله سیستانی فیا پوز بیان به دیانو جا مشکل اما ادله مکاری می فیا پوز بیان به باید قضا پو من لکم وروشین دیلاس پو انجام میتامر بخشی جو و شخص صاحب یاران बहुत शुक्रिया जरे जो यार टाइम भी से अच्छी दी बारनामा पहनुक स्क्योत पयोती यारान लयांग शुक्रिया जरे ودون अच्छी दी इफ्ताखान कौन अगर यंता गा मसाइल शरई ची मुश्किलात का तो योद जस्नारिक ले यंतज़ अच्छी चैनल उनिका यंती कमेंट्स कौन यंतज़ ब्रिसता चाहिए इंशाअल्लाह अच्छा हमेशा यंती खिदमत ला हाजिर हो यंती दी मसाइल शरई कोनी जवाब ताम योद पे फरेज ودون खुदावंद आलमीन इस्तेमाज़ात वज़ इंशाअल्लाह तंगा अमला أحكام شرعية كونك عمل بايد بتوفيق شوك وآخر الدعوانا أن الحمد لله رب العالمين.